یدا محبوب دا کلی مینا جیبا دا او زی زوڑکم دا لاغستا زادا نوم دی وشوی دا زڑکورتا میرا غدنو او واپس نزی سنیاز بنا بالمنادا یچی مثال بلدزمکی پسر نیشتا او ها خلی درب کور خان کعبادا نو دامن ما چطور تور غرنا دا مکی دینو خدا هرا دا غاری سخلی قصادا یا پالا قسم دا یو بلنا خستا دی او کو محراب دی کو منبر کی روزادا نو پارزے کی دمنی خوشبوئے دنو او کسفاک دا بلال زان خانا دا یا بختوری دروازی نور همشتا خوید باب السلام زان لمرتبا دا نو پاکتو کتو یسترگی نو مڑیگی نو او شن گنبدا سر اخلی منارا دا یا دار زیزال زال اخلی خوندی او که خار که بیبان که مقبرا دا نو تو بگارد جانان خلی وطن دینو او پکی گرزا مدینہ خو مدینہ دا نو تو بگارد جانان خلی وطن دینو پکی